الله تبارك وتعالى بأقرب وقت ممكن. وسيلقي أمامكم التفاصيل هذا الأخ صاحب الشركات وكذا صاحب الطائرات، هكذا سيلقي أمامكم. نعم. كما سمعتم من هذا الأخ الكبير، إنما دعونا الشخصيات الكبيرة، فمنهم العلامة الذي ملأ الدنيا علما وفضلا بفكره المتفكر وكده المتعب واجتهاده النير، رئيس جمعية العلماء لعموم الهند، أمير المؤمنين في الهند العلامة أرشد المدني. وكذا إنما قمنا بهذه المادة الكبيرة للأخوة الإسلامية، لهذا إنما دعونا البطل السياسي أيضا. ومن هو؟ من هو؟ لما يلقي عليكم اسمه لعلكم تسبونني، لكن إن شاء الله ترونه بأم عينكم. فما هو إعداد من هو الشخصية المعروفة الشهيرة في أنحاء العالم كلها؟ نعم، هو شري نريندرا مودي، رئيس الوزراء الهند. نعم، ما هو الإعداد للمادة؟ نعم. बाबू जलेला है, पप्पू कुर्ला है, एक अयूब काला. نعم. إنكم تذهبون إلى السوق وترون ما هو أشكالنا طعاما، ثم تجيبون بنا هذه فواكه، فإنكم ترون ما هو هنا اللحم. نعم، هذه قائمة برد. نعم، أجل. السلام عليكم ورحمة الله. يا صاحب اللحم، عندك لحم تازج؟ نعم، اللحم موجود. تريد لحم البقر وكذلك لحم الغنم ولحم متوفر موجود. لحم الديك ولحم المفروم وكل ذلك مشويا. نعم. لعلك عرفت هذه المأدبة لعموم الهند. نعم. فكل واحد أعطني كم كيلو؟ 50. بسرعة عجل الوقت قليل. هنا 100,000. نعم. لا حول ولا قوة إلا بالله. هذه القيمة غالية جدا. هذه رخيصة جدا. لا غالية. ما نبغي يا صاحبي. نعم. قد تصلوا بالذي يقول في حفلة الدعوية الإفطارية لعموم الهند. نعم. ماذا حدث؟ الآن لا يستعد صاحب الدكان أن ينقص. هذه لا ينقص. نعم. السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله. لماذا لا ترخص في القيمة يا شيخ؟ هذا رخيص جدا. اسمع، والعصر إنك أنت يا صاحب الدكان لفي خسر إلا أن ترخصوا في القيمة. فهمت؟ نعم. فهمت أم لا؟ نعم. ترخص في القيمة الآن. إنك قسمت بالله تعالى ورخصه. نعم، جزاكم الله تعالى أحسن. السلام عليكم. وصلتم؟ نعم، أجل. اذهبوا إلى السيد. نعم، وصلتم السايكا مودي. نعم. هناك الطائرة مروحية. نعم. اذهبوا هم قد وصلوا.
ये हमारे भाई ने भी ये कहा कि ये हमारे बड़े आलिम दीन मौलाना अरशद मदनी साहब। والتمس منكم ان تلقوا الكلمات المباركه امامه. ये अभी ये कह रहे हैं कि आप कुछ कलिमात हमारे सामने रख देंगे तो ये हमारे लिए बड़ी सादत की बात होगी। मुझे ये क्या कह रहे हैं अरबी मुझे कहने नहीं आती है, इसीलिए मैं थोड़ा हिंदी में भाषण दे दूँगा। कोई बात नहीं, कोई बात नहीं, कोई मुश्किल नहीं। मित्रों, मेरे भाइयों बहनों, यहाँ पर हमारी माएँ बहनें नजर नहीं आ रही है। आप नाराज ना हो, ये दरअसल ये मुसलमान हैं हम सब, तो हमारे यहाँ इख्तिलात मर्द और औरत का नहीं होता, इस वजह से। अच्छा अच्छा, ऐसी बात है। आप लोग मुझे पहचानो और मुझे वोट दो। आप हजरात के अकाउंट में 20-20 लाख इस बार आएंगे। نعم. قال هذا الشيء، هذا البطل البرلماني يقول عليكم، يقول ويلقي عليكم أن تنتخبوا هذا القائد، لكن يمكن أن لا تتخذوا هذا. पानी की किल्लत भी खत्म हो जाएगी। आप लोग सिर्फ मुझे चुने और मुझे मेरा साथ दे। और मुझे अभी जाना है, दूसरी जगह भाषण देना है, इसलिए ज़्यादा देर मैं यहाँ नहीं ठहर सकता। इसलिए नमस्ते। إنكم تعلمون هذا وقت التصويت، لهذا ليس عنده وقت.